الجيلي في الجيلي ادم الحاج. ده الجيلي ده ادم الجيلي الحاج. ادم الحاج والجيلي والدستور انت. ده الجيلي ادم الحاج، ده الطرف ده. ده سيد العربية، ده الجيلي ادم الحاج. ده. الله اكبر. وانت اوي، انت قلت مالك؟ انت قلت مالك؟ قلت انت ما راجل؟ والراجل وبول؟ انت جبان ولا خفت منكم؟ انت نكتاوي؟ ها؟ ها؟ نكتاوي انت؟ انت نكتاوي؟ لا لا لا. حتى يجي خشوا الناس جرت، وانا مجي خبر نايم النوم غدرني. والله بدك سامي البيت قاعدين جنب الديوان كده، ويلا هم قاعدين بيتقايطوا. لا تفكر فيني طلقة بيميني بي. الله جاب سلام، رفعني، مشينا فوق هنا. بعد مشينا فوق هناك محل جابوا قدام هناك. هناك ده بيجي بيا، ده بطل بيا، ده طقني بيا، يلا ده بيجودني بيا. هاي البقر وين؟ البقر، بقر وين؟ اداكم. كده قاعد اقرا في عباسيه. وولد صغير وبيبو تخته وجولي نايم في ديوانه، بعد ده مسكه. والله هناك رفعوني في العربية وجابوني لحد من هناك يلا من هناك تاني شالوني جينا لحد العباسية. يوم الأول المسا، يوم المسا جو هناك سقونا موية فينا وعيوننا دقونا. والله بعدك طلعونا برا. الدق كان بدقوكم بشنو في اثناء الدق كنتوا ده كان بدقونا بالخراطيش، خراطيش ولا سادق كده التكو ده. بس ده كان بيقول لنا انتوا نيكتاوي ولا نيكتاوي، يعني نقول لنا انه نيكت بدقونا. قال لي زول قال لي قاعد يدفن اللغم، يعني دفنت اللغم في طاسي، في شهر طاسي. قال لي ما خذوا لي نجينا كده قلت دفن اللغم في طاسي كده. انا والله كنت ماشي البيت كله قاعد بكو. قال لي انت الولد ما في، انت تمشي تبقى ما في. قمت مشيت توكلت، مشيت جوايا، مشيت العباسية. حابة جه في الكلام، قال لي طبعا يا جنابو الولد ده ولد ابو، والولد ده والله ولد طالب، ولد ده بريء من المشاكل، والولد ده ناس حقوق الانسان اذا كان مسكوكم بدينوكم، وولد طالب بيه بدقة الجماعة اللي جابه وبيه ملابس وبيه قروش. سألني قال لي ورد بقري، قلت له بقري في المدرسة الجديدة، وكان قاعد في البداية مشوا جي ساعة بعد 6 يوم الجماعة اللي جابوني. يلا يلا واحد قال لي والله، قال لي زول قال لي كان فكيته، قال انا بخسر فيه طلقة، قال لي انا خليك تروني. قال لي والله تستلم ويجيب سؤال، لكن هاي والله ما تستلم. وطلع في الشجرة بعد ما الجماعة عليه مشي كلم الجيش الشعبي، جي قطع روحنا، انت تمشي هاي والله نقتل راسك. سكتنا. انا ما اضرب الزول يا اخي، خلينا نشيل منه معلومه. اوي ما بضربه يا اخي، كرهتونا. شيل منه معلومه بعدين اقتله. عارف شنو هذا الحبان ساكت ذاكر ايه؟ الله اكبر. او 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 الله اكبر، الله اكبر. اسمه الحسن. ده الزول شايل الشريط ده. عايز الشريط ده. هذه الجمرة نرمي بها نار الفتنة في جنوب كردفان. الله الله بالوطن، والله لا نفرط لشبر من أرضنا. الموتى بس الناس ده ناس حرامية فقط وشغلهم تحدي، وهي ناس أبرياء، ناس مساكين. الزول ده يتناول يلقى وين وجبة اليوم يتناول.